پاکستان دی سرائیکی زبان دا اسلامی چینل، جی سعیدی جی چینل، اسلامک پاکستان۔ پاکستان دی سرائیکی زبان دا اسلامی چینل، جی سعیدی جی چینل، اسلامک پاکستان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین، اڄ جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے سٹوڈیو دے تشریف فرما ہن ضلع راجن پور دی محبوب شخصیت، عظیم شخصیت اور ٻہوں ہک عظیم سکالر استاد العلماء حضرت علامہ مفتی ایاز محمود سعیدی صاحب، زید شرفہ، مہتمم جامعہ غوثیہ رضویہ نزد ہیڈ حامد ضلع راجن پور، نائب ناظم اعلیٰ جماعت اہل سنت ضلع راجن پور، نائب ناظم اعلیٰ تنظیم السعید ضلع راجن پور، پرنسپل جامعہ منظر الاسلام ضلع راجن پور۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ قبلہ مفتی صاحب، جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے سٹوڈیو دے وچ اہلاً وسہلاً مرحبا۔ ماشاءاللہ، مہربانی۔ جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین، انہیں دے بہت سارے ادارے ہن۔ جامعہ غوثیہ رضویہ نزد ہیڈ حامد ضلع راجن پور، ضلع راجن پور دے عظیم ادارے دے وچوں اور شمار ہے۔ ہݨ اساں قبلہ مفتی صاحب کوں پچھسوں کہ اے ادارہ کݙاں کھلے اور ایندا افتتاح کتھے تھئے اور ہیں وقت آپ دے ادارے دی کیا حال، کیا کیفیت ہے؟ جی قبلہ مفتی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب کنے پہلے میں جی سعیدی جی چینل دے میزبان حضرت علامہ مولانا قاری محمد یونس سعیدی صاحب دا شکریہ ادا کریساں کہ جنہیں دے توسط نال تساں اساں مل ٻہݨ دے نال ملاقات دا ہک سبب بݨے، تہاݙے نال ملاقات دا سبب بݨے۔ اللہ تعالیٰ انہیں دے چینل کوں مزید کامیابی عطا فرماوے۔ آمین۔ اور اللہ تعالیٰ انہیں کوں جیڑھی اے منزل تک پہنچݨ چاہندن، رب تعالیٰ اوں منزل تک جلدی پہنچاوے۔ آمین۔ جامعہ غوثیہ رضویہ ہک عظیم دینی ادارہ ہے، جیندی بنیاد ویسے 2008 کنے ایں جگہ دے اتے دین دا سلسلہ شروع ہے، دینی کم شروع ہے، لیکن مستقل مدرسے دی بنیاد 2011 دے اندر رکھی ڳئی ہے۔ اور 2011 دے اندر مدرسے دی بنیاد دے بعد طلباء دا جیڑھا سلسلہ ہے، او کلاس صبح فجر دی نماز توں بعد شروع تھیندی ہئی اور تقریباً 2 گھنٹے کلاس the دورانیہ ہوندا ہا، ول ٻچے اپݨے گھر چلے ویندے ہن۔ ایویں ظہر دے بعد عصر تک ٻچے آندے ہن، پڑھ تے ول ویندے ہن۔ 2013 دے اندر ول اساں مستقل ٻچیں دی رہائش دا سلسلہ شروع کیتا۔ رہائشی ٻچے، مدرسے دے اندر رہوݨ والے ٻچیں دا سلسلہ شروع کیتا۔ الحمدللہ جیندے اندر تیزی نال اضافہ ہے اور او تاحال سلسلہ جاری ہے۔ الحمدللہ مدرسے دے اندر بہترین اساتذہ کرام دی تعیناتی ہے، بہترین استاد، قابل استاد ہن جیڑھے ٻچیں دی تعلیم و تربیت کریندن۔ الحمدللہ ساݙے ادارے دے اندر تربیت دے حوالے نال، تعلیم دے حوالے نال بہترین کم تھیندا پئے۔ اور نال نال الحمدللہ مدرسے دے اندر ہک بہترین لائبریری دا قیام وی کیتا ڳئے، جیندے اندر مختلف فنون دے اتے کتب موجود ہن اور دوست احباب مطالعہ کریندن اپݨا موضوع دے اتے، جیندا جیڑھا دل کریندے موضوع تلاش کر تے آ تے اتھاں کر مطالعہ کریندے، اپݨے دل کوں ٹھریندے۔ اے سلسلہ وی اتھاں کر الحمدللہ موجود ہے۔ اساں اوندے اندر وی مزید کنوں مزید اضافہ کریندے پیوں کہ ایندے اندر مزید بہتری آوے۔ اور مزے دی ڳالھ ہے کہ الحمدللہ ایں ادارے دے اندر قیام طعام سارا او مدرسہ خود کفیل، خود کفالت۔ اتھاں روٹی کھاݨا وغیرہ جیڑھا باقاعدہ باورچی رکھیا ہویا ہے؟ باورچی رکھیا ہویا ہے۔ اچھا۔ ٻچیاں کوں اتھیں ہی مدرسے دے اندر بہترین باعزت طریقے نال کھانا ݙتا ویندے۔ جی سعیدی جی چینل اسلامک پاکستان دے ناظرین، جیویں تہاکوں پتہ ہوندے مدارس دے اندر وچ ڈھیر سارے معاملات، ڈھیر سارے حالات ہوندے ہن، لیکن ضلع راجن پور دی ایں عظیم دینی درسگاہ دے اندر وچ اور ہک بروچی دی خدمات ہے، جیڑھا ترے ٹائم the کھاݨا اور ادارے دے اندر پکدے اور بڑے بہترین طریقے نال دسترخوان دے نال اور انہیں کوں کھاݨا پیش کیتا ویندا۔ الحمدللہ۔ اچھا، اے قبلہ مفتی صاحب، اے فرمیسو، جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین کوں ݙسیسو کہ تہاݙا مرشد گھراݨا کیڑھا ہے؟ میݙے الحمدللہ جیڑھے میݙے شیخ ہن، میݙے مرشد ہن اور میݙے استاذ وی ہن۔ میں دورہ حدیث شریف، جامعہ اسلامیہ، ملک دی، پوری دنیا دی عظیم دینی درسگاہ، جامعہ اسلامیہ عربیہ انوار العلوم ملتان شریف دے او شیخ الحدیث ہن۔ میݙے مشفق ہن، مربی ہن، محسن ہن اور ہر حوالے نال میݙی بہترین تربیت کرݨ والے اور انہیں دے دعائیں نال، انہیں دی نظر عنایت نال اساں الحمدللہ اڳی تے کم کریندے پیوں۔ میݙے مرشد حضور جگر گوشہ غزالی زماں، رازی دوراں، جگر گوشہ امام اہل سنت حضرت علامہ صاحبزادہ سید محمد ارشد سعید کاظمی شاہ صاحب، شیخ الحدیث، جامعہ اسلامیہ عربیہ انوار العلوم ملتان۔ میں انہیں دے اتے دست بیعت ہاں اور جیڑھی ݙینہوار اساں دست بیعت تھیوں، اساں چند ساتھی ہاسے، مولانا علامہ برادرم جلال الدین سعیدی صاحب، مولانا عبدالغفار سعیدی صاحب اور حافظ محمد اشتیاق سعیدی صاحب، حافظ محمد انصر سعیدی صاحب۔ اساں پنج ساتھی ہکی ݙینہوار تقریباً 7:15 وڄے، شام دے 7:15 وڄے 2009 دے اندر اساں قبلہ مرشد کریم دی بیعت حاصل کیتی ہیسے۔ انہیں دے حلقہ احباب دے اندر اساکوں شمولیت دا موقع ملے اور الحمدللہ انہیں دی جیڑھی محبت ہے، اڄ تک اوں محبت دے اندر اضافہ ہے۔ انہیں دی شفقت دے اندر انہیں نال رابطہ وی ہے پیا۔ میݙے مرشد کریم دے آستان مبارک، میݙے مرشد کریم دا آستانہ ملتان شریف دے اندر۔ اچھا، قبلہ مفتی صاحب، جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین کوں اے ݙسیسو کہ آپ دے ادارے دے اندر وچ اور کاظمی سئیں دے گھرانے دے وچوں کیڑھا کیڑھا شخصیت تشریف گھن آئے؟ ادارے دے اندر الحمدللہ جݙاں دا ادارہ قائم تھئے، حضور قبلہ جگر گوشہ غزالی زماں جتنے صاحبزادگان ہن، الحمدللہ سارے دے سارے اتھاں کے تشریف فرما تھئن۔ خواہش ہئی، تمنا ہئی کہ حضور قبلہ جانشین امام اہل سنت، باقی صاحبزادگان بشمول میݙے مرشد کریم تشریف گھن آندے ہن، لیکن جگر گوشہ امام اہل سنت، جانشین امام اہل سنت حضرت علامہ صاحبزادہ سید مظہر سعید کاظمی شاہ صاحب ادارے دے اندر تشریف فرما نہ تھئے ہن۔ تے دل دی تمنا وی ہئی، آرزو ہئی کہ آپ وی تشریف فرما تھیون، جیویں باقی صاحبزادگان تشریف فرما تھین۔ تے انہیں دے آوݨ نال چار چندر لڳن مدرسے کوں۔ تے ظاہر ہے جانشین امام اہل سنت دے آوݨ نال وی زیادہ کنوں زیادہ اللہ تعالیٰ دا کرم تھیسی اور الحمدللہ تھیا وی ہے۔ تے اساݙی اوں خواہش کوں اللہ تعالیٰ نے پورا فرمائے۔ ایں سال ربیع الاول شریف دی 19 تاریخ کوں جگر گوشہ غزالی زماں، جانشین امام اہل سنت حضرت علامہ صاحبزادہ سید مظہر سعید کاظمی شاہ صاحب زیب آستانہ عالیہ سعیدیہ کاظمیہ ملتان شریف آپ بنفس نفیس اتھیں تشریف گھنن اور نال آپ دے صاحبزادہ قبلہ جگر گوشہ جانشین امام اہل سنت حضرت علامہ صاحبزادہ سید احسن سعید کاظمی شاہ صاحب وی نال تشریف فرما ہن۔ اتھیں تشریف گھن آئن، ادارے کوں دعائیں دے نال یاد فرمائے نے، ڈھیر سارے دعائیں ݙتے نے۔ اور خوش نصیب طلباء کرام، تقریباً 13 طلباء کرام جنہاں نے مکمل حفظ ایں ادارے دے اندر کیتے، انہیں دے سر دے اتے اپݨے ہتھ مبارک نال دستار وی ٻدھی ہے۔ اے انہیں طلباء دی خوش نصیب ہے، انہیں کوں وی مبارکباد پیش کریساں اور علاقے والیاں کوں وی دعائیں ݙے تے ڳن۔ تاں اے الحمدللہ ادارے دا اے بہترین اعزاز ہے۔ ہاں جی، سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، بے شک ویڈیو لمبی تھی ویسی، ضرور ݙیکھسو۔ اڄ اساں خصوصی ملاقات کریندے ٻیٹھوں اور خصوصی انہاں کولوں انٹرویو کریندے ٻیٹھوں اور ضلع راجن پور دی محبوب شخصیت، عظیم شخصیت مفتی ایاز محمود سعیدی صاحب کولوں۔ قبلہ مفتی صاحب، ایں ٹائم اے فرمیسو کہ آپ دے ادارے دے اندر وچ کتنا بچے فارغ التحصیل تھی چکے؟ الحمدللہ، ادارہ ایں تھوڑے جے وقت دے اندر اور مسائل دے انبار ہوݨ دے باوجود ادارے نے بہت ترقی کیتی ہے۔ کافی سارے طلباء ہن جیڑھے مکمل حفظ کر تے اتھوں چلے ڳئن۔ انہیں دی حالی فی الحال جیڑھی ہے نا، اساکوں او تعداد ذہن اچ نہیں پئی امدی۔ بہرحال کافی سارے طلباء ہن جیڑھے ایں ادارے کنوں فراغت حاصل کر چکن اور الحمدللہ اڳی تے دین متین کوں مزید سکھݨ واسطے، علم دین حاصل کرݨ واسطے مختلف مدارس دے اندر او ایں وقت داخل ہن، پڑھدے پن۔ انشاءاللہ جیویں انہیں دی تعلیم مکمل تھیسے، او وی اپݨے اپݨے ذمہ داری دے اتے فائز تھی ویسن۔ اچھا قبلہ مفتی صاحب، اے ݙسیسو کہ مہتمم بݨݨ بڑا اوکھا کم ہوندے۔ مدرس بݨݨ، دین دی خدمت کرݨا بڑا سوکھا کم ہوندے۔ مہتمم بݨݨا، پورے ادارے کوں چلاوݨا اور انہیں دے سارے مسائل کوں ݙیکھݨا اور ہیندے وچ سارے مسائل وی آندن، تے ہیندے بارے ذرا ݙسیسو کہ ہک اعزاز وی ہے مہتمم بݨݨا، کہ ہک بڑا ہک اعزاز وی ہوندے انسان پرنسپل مہتمم بݨݨا، لیکن مسائل دا وی انبار ہوندے، تے ہیندے بارے۔ ݙیکھو، اے جیڑھا دین دا کم ہے نا، اے دین دا کم اللہ تعالیٰ دی طرفوں ہک ذمہ داری اونکوں عطا کیتی ویندی ہے جیڑھا ایں ذمہ داری دا اہل ہووے۔ اللہ تعالیٰ دا خاص کرم ہوندے اوں بندے تے۔ اے اساݙی ادارے تے منت نہیں، ادارے دے اتے اساݙا احسان نہیں، بلکہ اوں اللہ تعالیٰ دا احسان ہے اساݙے اتے۔ اللہ تعالیٰ دی کرم نوازی ہے کہ اللہ تعالیٰ نے اساکوں ایں کم واسطے منتخب فرما ݙتے۔ اساݙے ہوسن، اساݙے سینگے، اساݙے جھیں کئی ایسے ہوسن کہ جیڑھے جھاڑو ودے ݙیندن، اور جھاڑو ݙیوݨ کوئی مسئلہ نہیں، لیکن اے ہے کہ اللہ تعالیٰ نے اساکوں ہک اچھے منصب دے اتے فائز کیتے، اچھی ڈیوٹی اللہ تعالیٰ نے لاتی ہے، اور سارا نظام، سارا کم او آپ ہی چلیندے۔ صرف اساݙا بہانہ ہے، اساکوں ایں کم دے اندر اللہ تعالیٰ نے سعادت عطا فرمائی ہے، اساکوں شامل فرما چھوڑے، ورنہ کم تاں سارا اوندا اپݨا ہے، او آپ ہی کریندے۔ اور سونا سونا ہوندے، مولانا صاحب، سونا سونا ہوندے، چاہے کہیں جاہ دے اتے پیا ہووے نا، او چمکدے۔ بے شک دیہاتی علاقہ ہے، نال کوئی دکان کائنی، نال کوئی شہر کائنی، کوئی آبادی کائنی، لیکن سونا ہے، دین دا کم ہے، قرآن ہے، پڑھیندا پئے، اللہ تعالیٰ آپ انتظام فرما ݙیندے۔ لیکن اے ہے کہ میں ݙسیندا ڄلاں کہ ایں ادارے توں جیڑھا اے تعاون ہے، اے کوئی خاص کوئی احباب نہیں، خاص کوئی بندے نہیں کہ جیڑھا تعاون کریندے ہون۔ اپݨے اہل علاقہ ہے، گندم دی صورت دے اندر، کپاس دے موسم کوں یا اڳے پچھے قربانی وغیرہ، ایندے جیڑھے ذرائع ہن مدرسے کوں چلاوݨ دے، او ایہے ہن۔ اہل علاقہ تعاون کریندن تے اہل علاقہ دے تعاون نال اساݙا اے ادارہ چلدا پئے۔ اللہ تعالیٰ اہل علاقہ کوں مزید خوشیاں عطا فرماوے اور انہیں دے رزق حلال دے اندر مزید برکتاں عطا فرماوے تے ادارے نال جیویں محبتاں کریندن، انہیں محبتیں وچ مزید اضافہ فرماوے۔ اچھا قبلہ سعیدی صاحب، اے ݙسیسو، بڑی محنت کریندو، کیونکہ مہتمم بڑا بڑا اوکھا کم ہے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ٻہوں بڑا اوکھا کم ہے، بڑی محنت کر تے انہیں دی طعام دا، انہیں دے واسطے مدرسین دا، ہر طرح دا، اور رہائش دا، کمرے وغیرہ دا سب اہتمام کرݨا۔ لیکن جیڑھا بچہ قرآن دا حافظ بݨ ونڄے آپ دے ادارے دے اندر اچ، تے تہاکوں کتنا دلی خوشی تھیندی ہوسی؟ الحمدللہ، بہت بڑی خوشی تھیندی ہے اور اوں خوشی دا اندازہ میں لفظیں نال بیان نہیں کر سڳدا۔ اے اللہ تعالیٰ دا احسان ہے، عظیم احسان ہے۔ بہرحال، خوشی دی کوئی انتہا کائنی ہوندی۔ بہت بڑی خوشی تھیندی ہے جیندے ویلے بچہ مکمل حافظ قرآن تھی ویندے۔ اور میں جی سعیدی جی چینل دے ناظرین، میں تساں کنوں وی دعا کرویساں تے دعا ایہا منگو کہ جیڑھا بچہ وی ادارے کنوں مکمل حافظ بݨ تے ونڄے، خوشی ہے، لیکن خوشی دے اندر اضافہ اوں ݙیہاڑے تھیسے کہ جݙاں او بچہ مزید قاری قرأت کرے، علم دین سکھے، ول کہیں مسند دے اتے، کہیں منبر دے اتے او اچھے انداز نال جیندے ویلے کھڑا ہوسے تاں او پچھیں خوشی مزید زیادہ ہوسے۔ ایں واسطے دعا فرماؤ کہ اساݙا بچہ جیڑھا وی مکمل حافظ تھیوے، او کہیں نہ کہیں شعبے دے اتے او فائز تھیوے، اللہ تعالیٰ اونکوں اچھی پوسٹ دے اتے اچھی کامیابی عطا فرماوے۔ تساں وی دعا منگسو، اساں اپݨے میزبان کوں وی آکھسوں کہ دعا کریسن، اساݙی وی دعا ہے، اللہ تعالیٰ کرم فرماوے۔ قبلہ مفتی صاحب، ٹائم بڑا مختصر ہے، ٹائم تھیوݨ والا ہے، تے آخری سوال ہے کہ کیونکہ اے خصوصی طور نال اڄ انٹرویو ہے، ملکی حالات دے پیش نظر پورے پاکستان دے اندر جامعات، ادارے سب کجھ بند ہن، اور تساں اپݨے ادارے دے حوالے سو کیا تہاݙا ادارے دے اندر وی تساں حکومت دی تائید وچ چھٹیاں کر ݙتیاں؟ جی بالکل، الحمدللہ اساں حکومت پاکستان دے بہترین فیصلے دے مطابق اساں وی انہیں دے فیصلے کوں خیر مقدم آکھیسے۔ اے ہک حفاظتی اقدامات ہن۔ حفاظت وی اساݙا اسلام اساکوں تعلیم ݙیندے، بیماری کنوں بچݨ واسطے احتیاطی تدابیر جیڑھے ہن ضروری ہن۔ لہذا اوں احتیاط دے وچوں بہترین احتیاط ایہا ہئی کہ مجمع کوں، رش کوں کم کیتا ونڄے۔ اساں وی اپݨے ادارے دے اندر چھٹیاں کیتین، جیڑھیاں جو حالی تاحال چھٹیاں ہن۔ جیویں حکومت پاکستان دا فیصلہ ہوسے، اساں اوندے بعد ول اپݨا سلسلہ چلیسوں، جو وی حکومت پاکستان دا فیصلہ ہوسی۔ بہرحال، حالی اپݨے طلباء مدرسے دے جتنے ہن، سارے اپݨے اپݨے گھریں دے اندر ہن، لیکن اے الحمدللہ خوشی دی ڳالھ ہے کہ اپݨے گھر دے وچ ونڄ تے وی او قرآن کوں بھل نی ڳئے، بلکہ قرآن پڑھدے پن۔ رابطہ ہے انہیں دے نال، الحمدللہ قرآن پڑھدے پن۔ ٻہوں ٻہوں کمال مہربانی۔ اے اڄ دا ساݙا خصوصی انٹرویو ہا ضلع راجن پور دی محبوب شخصیت، عظیم شخصیت، خطیب اہل سنت، خطیب پاکستان، استاد العلماء حضرت علامہ مفتی ایاز محمود سعیدی صاحب، مہتمم جامعہ غوثیہ رضویہ نزد ہیڈ حامد ضلع راجن پور، نائب ناظم اعلیٰ جماعت اہل سنت ضلع راجن پور پاکستان، نائب ناظم اعلیٰ تنظیم السعید ضلع راجن پور پاکستان، پرنسپل جامعہ منظر الاسلام ضلع راجن پور۔ قبلہ مفتی صاحب، ٻہوں ٻہوں شکریہ، کمال مہربانی۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ساݙا ہک خصوصی انٹرویو تہاکوں کیویں لڳے؟ لائک کریسو، شیئر ضرور کریسو، کمنٹ اچ ایندا جواب ضرور ݙیسو۔ جیڑھے دوست احباب یوٹیوب دے اتے آ تے ساݙا چینل دا وزٹ کریندے، ساݙے چینل کوں سرچ کریندے، انگلش لکھیسو ولا وی آ ویسی، اردو لکھیسو ولا وی آ ویسی۔ ضرور ݙیکھو، دینی اور سرائیکی زبان دے اندر اچ، اور تہاکوں دینی معلومات ڈھیر ساریاں ملسن، ڈھیر سارے علماء کرام دے اور انٹرویو تہاکوں ملسن۔ اور جی سعیدی جی چینل اسلام پاکستان کوں ݙیہدے رہوے۔ ہݨ گھندوں اجازت۔ ہݨ ݙیو اپݨے میزبان قاری محمد یونس سعیدی کوں اجازت۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔ Thank you so much. Pakistan دی سرائیکی زبان دا اسلامی چینل، جی سعیدی جی چینل، اسلامک پاکستان۔ پاکستان دی سرائیکی زبان دا اسلامی چینل، جی سعیدی جی چینل، اسلامک پاکستان۔